اسلام عليڪم دوستو، جيئن ته مارڪيٽ ۾ هڪ نئين گيم آئي آهي، خبر نه آهي ڇا آهي. جنهن تنهن جي هٿ ۾ هي ننڍي جي هٿ ۾، وڏي جي هٿ ۾، ڳوٺ ۾ ويندي ته هر ڪنهن جي هٿ ۾ هي پيو آهي. ڀيا هي پيا ڪن، خبر ئي ڪونهي. اڄ ڏٺو ٿي ته هڪڙي ڇوڪري جي اک سڄي پئي، هڪڙي جي ٻانهن سڄي پئي، ڪنهن جو نرڙ سڄو پيو آهي. اي الائي ڇا ڪهڙي بلا آهي، ننڍڙا بال آهن. هاڻي هي آيس ڇا هن ۾ رو رسي آهي، هيء 50 60 روپيه وئي پيا. ضرورت ڪيڏا حرامي آهن. بس ائين ڪبو. هي تجربو ڪيو، هن کي ڇا کي ڏسي ٺاهيو اٿن؟ هي توهان ڏسي سگهو ٿا ڇا لڏندا آهن، ان کي ڏسي ٺاهيو اٿن. اڄ پاڻ به هلائينداسين، ڏسجو ڪيئن ٿو هلي. ها، ائين هلندو آهي. ائين ڪير هلائي ويندو؟ هلائي ڏيکاريو، خبر پئي. بس يار، ڇا ڪجي، اهو مهاجر جو دماغ. ٻارن جي گيم ڦر ئي نٿو. الله بچائي، نه وٺي ڏيو پنهنجي ٻارن کي بابا، هي نقصان آهي. ڪنهن جي اک ۾ لڳو ته اک چٽ ٿي ويندي، نازڪ اک، تان کي خبر آهي. ٻانهون سڄيون پيون آهن، ڪنهن جو نرڙ سڄو پيو آهي.